والثناء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كنت ترجو أن يلقى إليك الكتاب إلا رحمة من ربك فلا تكونن ظهيرا للكافرين. الآية. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت اس امت تے بڑے ہی احسان کیتے نا، لیکن دو احسان اتنے اچے کیتے ہن کہ اڄ ݙینہہ تک کسی امت تے اللہ ایہو جئی احسان نہیں کیتے۔ رحمتاں اللہ دیاں ہر امت تے آندیاں رہیاں ہن اور اپݨی رحمت دے نال لوگاں کوں اللہ رنگیندا رہیا ہے، لیکن اس امت واسطے کجھ رحمتاں اللہ چُݨ کے رکھیاں ہن۔ ہک رحمت اللہ دا قرآن ہے اور ݙوجھی رحمت اللہ دا رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ اللہ رب العزت نبی کریم صلی اللہ علیہ وسلم کوں فرمایا، میرا پیغمبر، ما کنت ترجو، تہاݙے کݙہیں وہم و خیال اچ ایہ ڳل نہیں آئی کہ ان یلقی الیک کتاب، کہ تہاکوں اساں کتاب ݙیسوں۔ کݙہیں تہاݙے وہم و خیال و گمان اچ وی ایہ ڳل کݙہیں نہیں آئی کہ میکوں کتاب ملݨی ہے۔ لیکن ناں تاں کتاب دا ہے الا رحمۃ، مگر ہے نری دھار رحمتاں دی۔ الا رحمۃ، اے رحمت ہے من ربک، تیرے رب دی طرف کولوں۔ تے اے ایہو جہی رحمت ہے کوئی منے تاں وی رحمت نال رنگیج ویسی، تے اگر کوئی من کے وت خیانت چا کرے، چھپا لکا راہوے، تاں وی اساں رحمت اوکوں ݙیسوں۔ لیکن ہے ایویں جیویں بارش وسدی ہے، اگر زمین ہووے ریتلی اور ہووے زمین کاشتکاری دے قابل، اتھے کݨی ڈھاوے تاں او کݨی ضائع نہیں ہوندی، او کݨی زیان نہیں ہوندی، او کݨی کݙہیں ہی نقصان اچ نہیں آندی۔ او ونڄ کے داݨے تک ہی پہنچ کے آخر تک اوکوں فائدہ ݙیندی رہندی ہے۔ لیکن کجھ زمین ایہو جہی ہوندی ہے جیڑھی بارش کوں اپݨے سینے دے اتے کھڑݨ وی نہیں ݙیندی۔ جیویں ٹبہ زمین دا مٹی دا ہوندا ہے یا سڑولی زمین ہووے، پاݨی تاں کھڑا رہ ونڄے، لیکن او سڑ دے مارے یا کلر دی زمین ہووے تاں وی کجھ فائدہ نہیں ہوندا۔ ہے تاں قرآن رحمت، اے آیت رحمت بݨ کے ہے، لیکن فائدہ انہاں کوں ݙیسی جنہاں دے دل دے وچ او رحمت دے وصول کرݨ والا مادہ موجود ہویا، انہاں کوں تاں اے فائدہ ݙیسی۔ لیکن جنہاں دی زمین دل سڑولا ہویا، جس شرک دا اڈا بݨ چکا ہے، جنہاں دا دل سڑ چکا ہے شرک اور کفر نال، رحمت اتھے وسدی تاں سہی، لیکن جیویں او بارش فائدہ نہیں ݙیندی اس زمین کوں، ایویں اے وی قرآن والی رحمت کوں فائدہ نہ ݙیسی۔ جیویں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا دل زمین ہئی، مٹولی تے نرم زمین ہئی، ہئی تاں اتھے وی بکھرا تے کنڈاری پہلے کول موجود، ہئی اتھے وی شرک اور کفر دا ڳڑھ تاں پہلے موجود ہا، لیکن جیڑھے رحمت قرآن والی لڳی ہے، وت اتھے ٻوٹے لڳن، رحمت والے تیار ہوئن، وت او شرک تے کفر والا بکھرا باقی نہیں رہیا۔ ایویں ابو جہل دا دل، عتبہ تے شیبے دا دل، مشرکاں دا دل، بدعات والے دل ہن۔ رحمت تاں اتھے وی وسی ہے، تیں پڑھ پڑھ کے قرآن انہاں کوں سݨایا ہے، ݙینہہ رات سݨایا ہے، لیکن انہاں دے دل ݙو سڑوڑی مٹی دی طرح ہن، جیویں کلر والی مٹی ہے۔ شرک والا کلر وی موجود ہا انہاں دے دل اچ، کفر والا کلر وی موجود ہا انہاں دے دل اچ، اور پیو ݙاݙے دی وراثت جیڑھی جدی قرآن دے منکر، ابتدا کولوں قرآن دے دشمن پئے آندے ہن، او وراثت جاری لڳی رہ ڳئی ہے۔ آخر تک ہی اگر انہاں دیاں نسلاں آندیاں رہ ڳئن، ایویں جنہاں دے دل دے اتے پیو ݙاݙے والی اندھی تقلید کھڑی ہئی، حق کوں جھٹلا چھوڑیندے ہن تے باطل دا ساتھ ݙیندے ہن، انہاں کوں قرآن تاں پڑھ پڑھ کے تیں سݨایا ہے، لیکن انہاں دی زمین جیڑھی دل ہا، او وی مثل سڑولی زمین دی ہئی، او وی انہاں دی سڑ والی زمین ہئی۔ قرآن پڑھ پڑھ کے تاں توں سݨیندا رہے، لیکن فائدہ کچھ نہیں ہویا۔ اس ڳالھوں ہے تاں رحمت، جیویں ایویں قرآن والیاں رحمتاں وی ساݙیاں وسیاں ہن۔ جیویں بارش گرجدی ہے، بدل تے گاجاں تے لسکاں لڳدیاں ہن، ایویں قرآن اچ وی دھمکیاں تے وعیداں تاں آندیاں رہ ڳئیاں ہن۔ لیکن جیڑھی زمین ہئی مٹولی، انہاں دھمکیاں وعیداں کوں سݨ کے اپݨے اپݨے عاجزی دا اظہار کیتا ہے۔ لیکن جنہاں دے دل اچ نفاق گھسا کھڑا، اونویں دے اونویں اڑے رہ ڳئے ہن۔ ایویں رحمت تاں بے بہا ہن۔ اس ڳالھوں قرآن وی رحمت ہے، میرا پیغمبر وی رحمت ہے۔ اگر انہاں ݙو رحمتاں کوں جیڑھا قبول چا کرے تاں کݙہیں ذلیل نہیں ہو سڳدا، ہمیشہ رحمت اچ ہی وسدا رہسی۔ اڄ اے رحمتاں جیڑھیاں اللہ اس امت کوں ݙتے، اڄ ݙینہہ تک اس کہیں امت کوں رحمت نصیب نہیں ہوئی۔ قرآن آلی رحمت وی نصیب نہیں ہوئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم آلی رحمت وی کسی کوں نصیب نہیں ہوئی۔ لیکن افسوس، اگر جتنی بے قدری اس مسلمان انہاں ݙو رحمتاں دی کیتی ہے، اتنی غیر مسلم بے قدری نہیں کیتی۔ اڄ ویکھو لوگا، غیر مسلماں وی قرآن دا مطالعہ کر کر کے کتنیاں چیزاں کڈھین قرآن وچوں، لیکن مسلمان ہے، اسلام دا دعویٰ کیتس، قرآن دا دعویٰ کیتس، لیکن اس رحمت کوں اپݨے اندروں حاصل کرݨ دی کوشش نس کیتی۔ اس رحمت کوں ورقیاں چ لکھ لکھ کے ڈھوراں دی ڳچی چ گھتس، اپݨے معصوم ٻچیاں دیاں ڳچیاں چ گھتیندا رہ ڳئے، عورتاں دیاں ڳچیاں چ گھتیندا رہ ڳئے، پٹھاں نال ٻدھویندا رہ ڳئے، گھول گھول کے پلیندا رہ ڳئے، اور دروازاں دیاں درسالاں چ ٹکیندا رہ ڳئے، بالٹیاں چ گھول گھول کے چھٹے زمین دے اتے مریندا رہ ڳئے، بالٹیاں دے اندر گھول گھول کے مرداں عورتاں کوں دھویندا رہ ڳئے، ہر قسم دا کم کریندا رہ ڳئے، لیکن جیڑھی رحمت وچوں حاصل کرݨی ہئی، سو رحمت حاصل نہیں کیتی، ٻاہروں ٻاہر پھردا رہ ڳئے۔ شہد دی بوتل ہووے، شہد اندر موجود ہووے، تے او شہد دل تاں کرے ہک چمچی گھناں چا، لیکن چمچی کوں ٻاہروں ٻاہر گھمیندا رہ ونڄے ساری زندگی، کݙہیں اوکوں مٹھاس حاصل نہ ہوسی۔ جب تک ڈھکݨا کھول کے اس شہد کوں چمچ دے اندر پا کے اپݨے منہ چ نہ گھتیسی، کݙہیں شہد دی لذت حاصل نہیں کر سڳدا۔ ایویں قرآن کوں گھول گھول کے، لکھ لکھ کے سارے جہان کوں پلیندا رہ ونڄے، آپ وی پیندا رہ ونڄے، اے سارے کم تاں کر سڳدے، لیکن کݙہیں خدا دی رحمت کوں حاصل نہیں کر سڳدا۔ تاں اللہ رب العزت بارشاں نال مثال ݙتی ہن قرآن دی، رحمتاں نال مثالاں قرآن دیاں سمجھائن کہ لوگو، ساݙی رحمت ہی ݙیکھو کتنی اساں بے بہا ݙتی۔ فرمایا، أنزل من السماء ماء فسالت أودية بقدرها فاحتمل السيل زبدا رابيا۔ آ لوگو، أنزل من السماء ماء۔ اساں آسمان توں بارش وسیندے ہیں، آسمان ولوں بارش آندی ہے۔ بارش آسمان توں آندی، ہݨ بارش کیوں نہیں آندی؟ آسمان توں ہونی ہے، کوئی آسمان گھر تھوڑا ڳئے؟ نہیں۔ عربی دا محاورہ ہے کہ جیڑھی چیز سر توں اچی ہووے، اوکوں تعبیر آسمان نال کیتا ویندا رہندے، فوق الراس۔ آسمان توں بارش وسیندے ہیں، بدل گھن آ کے بارشاں دیاں رماں جھماں لیندے ہیں۔ اساں آسمان ولوں بارش جݙاں وسیندے ہیں، جݙاں بدل آ کے اٹھدے نا، تے جیڑھے جٹ لوگ ہوون، او پہلے خوشبوآں سنگھدے کھڑے ہوندے۔ جیڑھے پراݨے ماہر ہوندن نا جٹ، اے سویرے سویرے پہلے نک کھچی کھڑے ہوندن۔ ہاں، ہݨ ٹھڈی ہوا آندی پئی ہے تے کوئی خوشبو وی بارش دی آندی پئی ہے۔ ہݨ تاں اساں پیدائش توں نویں ہوئے نا تے او ساکوں تجربے پراݨے کوئی نہیں۔ اڳے جیڑھے جٹ ہوندے ہن تاں کن زمین تے چا لیندے ہن، ہݨ کھڑکار آندا پئے کنوں پاݨی آیا چند ݙینہاں تک۔ اساں جݙاں آسمان توں بارش وسیندے ہیں، بدل جݙاں وسدے ہن آ کے، اٹھدے ہن بدل جݙاں آ کے، وت انہاں بدلاں دے اندر گاجاں وی ہوندین، لسکاں وی ہوندین، چمکاں وی ہوندین، سیاہ بدل وی ہوندن، کالے وی ہوندن، لیکن ہوندے ہر ہک ساݙے حکماں دے پابند ہن۔ جیویں اساں حکم کریندے ونڄوں، اونویں رہندن، اپݨی مرضی نہیں وکھا سڳدے۔ أنزل من السماء ماء۔ بارش اساں وسیندے ہیں، جݙاں بارش وس پووے، فسالت أودية بقدرها۔ اوں ویلے نالے بھریج بھریج کے پئے نکلدے ہوندن۔ وݙے کس ہوون تاں پاݨی زیادہ تار پئے وہندے ہوندن، چھوٹے کسڑے ہوون تاں پاݨی انہاں دی مقدار اچ پئے وہندے ہوندن۔ فسالت أودية بقدرها۔ انہاں دی مقدار دے مطابق پئے وہندے ہوندن۔ لٹھیاں نال بھر بھر کے پاݨی فل سپیڈاں پیا مریندا ہوندے، گھمرے پیا مریندا ہوندے، وت پاݨی جیڑھے وہندا ہے پیا۔ کافی سداں دے نالے وی سکے پئے ہوندن، زمیناں وی خشک پئیاں ہوندین، ڄٹ وت ݙکیاں وی ݙتی پئے ہوندن، لٹھاں وی ٻدھی پئے ہوندن، وت ڳٹیاں وی ݙتی پئے ہوندن، وت زمین دے رستے وی بݨائی پئے ہوندن، ٻل وی تیار کیتی پئے ہوندن، قلعے وی سنبھلے پئے ہوندن، ٹھوکے وی۔ تساں تاں سمجھدے ہو نا۔ اس چیز کوں تاج میں انہاں لفظاں چ اساں سمجھدے ہیں ہر ڳل کوں۔ تے موہاں دے سراں تے ڈھڳ مٹیاں دے وی، موہے مارݨے وی زمین دے اس وقت ہر ڄٹ دا کم نہیں ہوندا۔ او بندہ مار سڳدا ہا جیڑھا مہارت رکھے ہا، جیڑھا ٻل کوں وُݨ ڄاݨدا ہوندا ہا قلعے دے اندر۔ تو اگر ہک تنکا وی درمیان چ رہ ونڄیا تے مٹی سٹ چھوڑیا تاں او روݨ پورا سارا منہ دا منہ زمین دا جیڑھا ٻدھا ہویا ہوندا، سارا گھر ویندا، بندڑا وی لڑھ ویندا ہوندا۔ اے کم کریندا ہے ڄٹ، سارے کم کریندا ہے۔ جݙاں نالے بھریج کے پئے آندے ہوندن، آخر مدتاں دی زمین خشک پئی ہوندی ہے، مدتاں دی زمین سکی پئی ہوندی ہے، ڈلو ڈل ہوئی پئی ہوندی ہے۔ جݙاں بارش وسدی ہے، نالے بھریج بھریج کے پئے آندن، وت فاحتمل السيل زبدا رابيا۔ وت تلے پاݨی پیا آندا ہوندے، اتوں جھڳ دے بونبے پئے آندے ہوندن۔ تلوں پاݨی ہوندے، اتوں جھڳ ہوندے، وݙے وݙے بونبے پئے آندے ہوندن۔ وت انہاں بونباں دے اندر سپ وی موجود ہوندن، وٹھوئے وی موجود ہوندن، جرمب وی موجود ہوندن، نقصان دہ جتنیاں وی چیزاں ہن، ولٹیاں ودیاں ہوندیاں۔ تے ڄٹ اپݨے ٻچیاں کوں سمجھیندا ودا ہوندے، او پترا خیال رکھیں، انہاں جھڳ آلیاں بونبیاں کوں نہ پیا ہلاویں، ہو سڳدا ہے کوئی سپ نکل کے تیکوں ݙنگ نہ ونڄے، ہو سڳدے کوئی چیز نقصان نہ ݙے ونڄے، ہو سڳدے تیکوں لڑ نہ ونڄے تے جان نہ گھر ونڄے۔ تلے پاݨی پیا ویندا ہوندے، فاحتمل السيل زبدا رابيا۔ تلوں پاݨی پیا ویندا ہوندے، اتوں جھڳ دے بونبے تردے ویندے ہوندن، لیکن انہاں جھڳ دے بونباں دے اندر کئی کئی نقصان دہ چیزاں ودیاں ہوندیاں۔ جݙاں ڄٹ اپݨی زمین کوں بھریندا ہے، ٻچیاں کوں لٹھیاں تے کناریاں نال بھڄویندا ہے، او میرے پترو، بھڄ وڳو، متاں کتھائیں روݨ پئے ونڄے، متاں کتھائیں ݙل پئے ونڄے، تے انج نہ ہووے ساݙی محنت سال دی ضائع نہ ہو ونڄے۔ اگر اے بندڑا لڑھ ڳیا تاں ٻچیاں دے سال دی محنت ساݙے کولوں ولا واپس نہیں آ سڳݨی۔ اللہ رب العزت فرمایا، کملیا، جیویں بارش اسمان توں وسدی، ایویں قرآن آلی رحمت وی اساں اسمان توں وسائی ہے۔ جیویں نالے بھر بھر ندیاں واہندیاں ہن، ایویں قرآن دی رحمت دے نالے وی بھر بھر کے ندیاں پیاں واہندیاں ہن۔ جݙاں زمین تے وسیا ہے قرآن آلی رحمت، جݙاں اساں رحمت سٹی ہے، شرک وی نکلیا ہے، کفر وی نکلیا ہے، بدعات وی نکلیا ہے۔ ہے۔ دنیا دے جو جو کفر شرک پھسے ہوئے ہن، اس وقت ساݙے حق نال مقابلہ کیتونے، جیویں بابے ابراہیم نال مقابلہ کیتونے، اڳ اچ سٹ چھوڑونے، لیکن فتح بابے ابراہیم کوں ملی۔ ساݙے محمد وی جݙاں آ کے قرآن دی تبلیغ کیتی، رحمت آلے پہلو کوں کھڑایا، ندیاں تاں واہوݨ لڳ ڳئیاں، لیکن اپݨے وطن اچ رہوݨ کہیں نہیں ݙتا۔ اس ویلے پتھر دیاں وی بارشاں وسیاں ہن، ظالماں ڳچیاں چ کپڑے گھت گھت کے ڳلیاں چ وی گھسیٹا۔ اس ویلے وطن کولوں بے وطن وی انہاں کر چھوڑا۔ اس وقت معصوم بچیاں دے پیٹاں چ نیزے وی مریندے رہ ڳئے۔ معصوم بچیاں دے ٹنگاں کوں چیر کے، اٹھاں نال ٻنھ کے، سڄوں کھٻے وی ذلیل و خوار کریندے رہ ڳئے۔ رت دیاں ہنجواں وی روہیندے رہ ڳئے۔ حق ساݙا اس ویلے وسدا تاں ضرور رہ ڳئے، لیکن کفر وی مقابلہ کیتا، بدعتاں وی مقابلہ کیتا، خاناں وی مقابلہ کیتا، ملکاں وی مقابلہ کیتا، پیراں وی مقابلہ کیتا، مولویاں وی مقابلہ کیتا، لیکن اساں ویدھے رہ ڳئے ہیں۔ تو ݙیکھاں کتنے تک انہاں دے وجود اچ پاݨی ہے۔ ہک دفعہ تاں حق ساݙا دب ڳیا، پیر وی غالب ہے، مولوی وی غالب ہے، نواب وی غالب ہے، خان وی غالب ہے، پیر وی غالب ہے، سردار وی غالب ہے، ملک وی غالب ہے، چودھری وی غالب ہے۔ ساری دنیا حق نال ٹکراندی رہ ڳئی ہے، لیکن ہین خان، ملک، چودھری، نواب، باطل، شرک، کفر مثل جھڳ دے ہن۔ ہئی صرف جھڳ، ہور انہاں چ پاݨی شاݨی کوئی نہیں۔ مقابلہ تاں وݙا انہاں ساݙے قرآن نال کیتا ہا۔ آہدے ہوندے ہن، قال الذین کفروا لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ کہ آکھݨ لڳے، اوئے محمد دا قرآن نہ سݨا کرو۔ وݙا رحمت نال انہاں ظالماں ٹکراؤ گھدا، وݙا متھا لایا ساݙی قرآن آلی رحمت نال۔ ایندا قرآن نہ سݨا کرو۔ انہاں آکھے، اساں قرآن خود تاں نہیں سݨدے، لیکن کے کروں، 10 بندیاں دی محفل لڳی پئی ہوندے، آپ فر فر قرآن پڑھݨا شروع کر ݙیندے۔ اے آپ قرآن پڑھدا ہے ساݙے اتے آ کے، ساݙے نال اتے آ کے قرآن دیاں تلاوتاں شروع کر ݙیندا ہے۔ اساں کے کر سڳدے ایندے وچ؟ محفل نہیں ݙیہدا، چونک ساݙی لڳی پئی ہے، تاں وی قرآن دیاں تلاوتاں شروع کریندا ہے۔ اساں پنج بندے ٻیٹھے ہو، تاں وی قرآن پڑھ پڑھ کے شروع کر ݙیندا ہے۔ اساں تاں وی ہک ہک وی کھڑے ہوں، تاں وی قرآن دی دعوت ݙیوݨ لڳ ویندے۔ آخر ایندا کے علاج کرݨا چاہیدے، کئے طریقے نال ایندا بندوبست کرݨا چاہیدے؟ اس وقت کافراں آکھا، قال الذین کفروا لا تسمعوا لہذا القرآن، کہ اوئے اس دا قرآن نہ سݨا کرو۔ انہاں آکھے ہݨ کیویں نہ سݨوں، جیڑھا آپیں آ کے سݨیندے، اساں کے کر سڳدے؟ آکھے وت ایندا ہک علاج ہے، والغوا فیہ لعلکم تغلبون، تساں شور مچایا کرو، تساں ݙنڈ گھتی کرو۔ ساݙے بزرگاں دی ایݙی ایݙی چٹی ݙاڑھی ہئی، سارے ہݨ تک تعویذ لکھے ہن، او گندے ہن۔ ساݙے بزرگ سفید ݙاڑھی ہئی، 90 سال دی عمر ہئی، سبحان اللہ تسبیح ہوندی ہئی، غٹ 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 اللہ اللہ کریندے ہن۔ اساں کݙاہیں نہیں ݙٹھا جو غیر محرم عورت دے ول منہ چا کے انہاں ݙٹھا ہووے، او سارے غلط ہن۔ الٹے الٹے اعتراض کیتے کرو۔ اے ساݙے جتنے وی حضرت نواب شاہ صاحب، حضرت صاحب ہوݨی ہن، اے سارے غلط ہن۔ ہکو توں سچا آ ڳئے، اڄ دا چھوہر ہو کے۔ اتنا 650 سال دا عرصہ گزر چکے، اساں آہدے پئے جدی پشتی پیر بزرگ، اے پیر بزرگ اڄ نہیں پئے آہدے۔ اے فترت دا جیڑھا زمانہ ہا، پیر بزرگ اس ویلے وی ہن، اے ذکر کرݨ والے اس ویلے وی ہن، نمازاں پڑھݨے والے ہن پئے اس ویلے وی، اے حجوں کرݨ والے اس ویلے وی ہن۔ تاں تاں جیڑھے مشرکین مکہ، انہاں دی عزت تاں تھیندی ہئی جو اے بیت اللہ دے متولی بݨے ہوئے ہن۔ تاں تاں جیڑھے مشرکین مکہ ہی اپݨی اولاد دے سوہݨے سوہݨے ناں رکھدے ہن، عبداللہ وی رکھدے ہن، عبیداللہ وی رکھدے ہن، عبدالرحمن وی رکھدے ہن، اپݨے معصوماں دے ختنے وی کریندے ہوندے ہن۔ اے حتیٰ کہ بابے ابراہیم دی ملت دے دعویدار ہن کہ اصل ابراہیم دے منݨ والے اساں۔ متولی وی ہن، حتیٰ کہ حرام مال وی اللہ دے رستے تے خرچ نہن کریندے، تاں تاں بیت اللہ تعمیر کرݨ لڳے ہن نا۔ ابو جہل آواز ماری، اے خبردار، حرام دا پیسہ نہیں ݙیوݨا، نہ رشوت دا پیسہ ݙیوݨا ہے، نہ چوری دا ݙیوݨا ہے، نہ ڈکیٹی دا ݙیوݨا ہے، نہ زنا دا ݙیوݨا ہے، نہ کوئی بدمعاشی دا ݙیوݨا ہے۔ حلال دی کمائی آ کے ݙیو، خدا دا گھر پئے بݨیندے ہیں۔ جیڑھے پیسے تھوڑے تھی ڳئے تاں بیت اللہ کوں چھوٹا کیتا ہانے چا، لیکن حرام دی ڳکڑ نہ نے لڳائی۔ اے تاں اڄ دا مسلمان ہے، پچھدا ودا ہوندے کہ مسجد تے زکوٰۃ لڳ ویندی ہے؟ مسجد تے زکوٰۃ لڳدی ہے تاں مسجد کوں ݙیندے ہیں۔ یاد رکھو، مسجد تے زکوٰۃ نہیں لڳدی، مسجد تے زکوٰۃ وی نہیں لڳدی۔ تے ایویں جیڑھا مولوی شرک کفر دی تعلیم ݙیندا ہووے، اوندے تے زکوٰۃ وی نہیں لڳدی۔ مسلمان بندے دے اتے زکوٰۃ لڳدی نے، مسلمان کوں ݙیسو تاں زکوٰۃ ہوسنے، ورنہ زکوٰۃ شکوٰۃ کوئی نہیں ݙے۔ اے سارے کم کریندے ہیں۔ اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا، ہک موقع دے اتے میرا دل تاں چاہندے عائشہ، میں بیت اللہ کوں گھرا کے دوبارہ تعمیر کراں سابقہ بنیاداں دے اتے، لیکن میکوں خوف اس ڳل دا ہے کہ اگر میں بیت اللہ کوں گھراواں چا نا تاں سارے جیڑھے موذی ارد گرد آلے پئن، ایہے میرے خلاف تھی ویسن کہ اڄ دے تک بیت اللہ بیت اللہ کریندا ہا، اڄ دی تک اپݨے آپ کوں نبی سݙیندا ہوندا ہا، اڄ دی تک تبلیغ کریندا، ہٹ کے اڄ ݙیکھو خدا دے گھر کوں ڈھائی کھڑے نے۔ انہاں نفرت دا سبب بݨ ونڄݨا ہے، نہ تاں میرا دل چاہندا ہے بیت اللہ کوں اڄ گھرا کے میں سابقہ بنیاداں دے اتے تعمیر کراں۔ ہن مشرک وت وی خرچ کرݨ واسطے کتنے لے رہے۔ اے موحد ہے، شودے دا روپیہ دل نہیں کردا تو میں کتھے اللہ دے رستے تے لاواں چا۔ اے مسلمان، تے دھی بھیݨ کوں وت وی مویا لکھوائی پیا ہوندے، تاکہ انج نہ آکھے تو کل کل جداد نے۔ لعنت ہے تیرے مسلمان سݙائے دے اتے وی۔ اللہ دی قسم ہے، جیویں قرآن دے اے حکم ہی وی، ایویں وراثت دا وی حکم ہی وی۔ خاوند کوں خدا وراثت ݙیوائی ہے بیوی دے مال اچوں، بیوی کول وراثت ݙیوائی ہے خاوند دے مال اچوں، بھیݨ کوں وراثت ݙیوائی ہے باپ کولوں، بھیݨ کوں وراثت ݙیوائی ہے بھرا کولوں۔ جیویں باقی قرآن دے کسی آیت دا منکر کافر ہے، ایویں کوئی وراثت دی رہ ونڄے تے نہ ݙیوے، او وی اوویں کافر ہے۔ اے جے حاجی سݙائے دا وی فائدہ ککھ جتنا وی کوئی نہیں۔ لوگ سمجھو بھئی حج صرف ایہو ہے، نماز پڑھی رکھو، روزہ رکھی رکھو، زکوٰۃ رکھی۔ نہ، سب توں پہلے ایمان قرآن نال ضروری ہے۔ جب تک ایمان مکمل قرآن دے اتے نہ ہوسی، اس وقت زکوٰۃ دا فائدہ وی کوئی نہیں، اس وقت روزے دا وی فائدہ کوئی نہیں، اس وقت تہجداں پڑھے دا وی فائدہ کوئی نہیں، اس وقت بیت اللہ دے طواف کیتے دا وی فائدہ نہیں۔ سب توں پہلے ایمان قرآن دی ہر آیت دے اتے رکھ۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمائے، جݙاں رحمت وٹھی قرآن آلی، وسدے رحمتاں دے نالے بھر، سارے نکل نکل کے آ ڳئے نا۔ آخر دے اتے حربہ ایہو کیتے نے، والغوا فیہ لعلکم تغلبون۔ آ شور مچایا کرو، الٹے اعتراضات کیتے کرو۔ اڄ وی ایہے اعتراضات ہن۔ ساݙے بزرگاں کوں قرآن سمجھ نہیں آیا۔ لمن یقتل فی سبیل، جیڑھا اللہ دے رستے تے قتل ہو ونڄے، جسم قتل ہوئے تے زندہ ہی ہوئے۔ اگر قرآن آکھے زندہ ہی ہوئے تو آہدے اللہم اغفر لحینا و میتنا، قرآن دی مخالفت کر کے وݙا کراڑ تو ہے۔ ڳل تاں اوہی جیندی تشریح اللہ دا رسول کر ݙیویا، چپ کر ونڄیا۔ اتھے بک بک کرݨ دی ضرورت کوئی نہیں، اتھے اعتراض کرݨ دی ضرورت کوئی نہیں۔ بھاویں خان آویا، بھاویں ملک آویا، بھاویں چودھری آویا، بھاویں نواب آویا، بھاویں مفتی آویا، بھاویں مولوی آویا، پیر آویا، ساریاں کوں بھانڈ اچ سٹ گھتیا، لیکن قرآن دے مسئلے کولوں منہ ولاوݨ دی گنجائش کوئی نہیں۔ لیکن اڄ او مسئلہ آ ڳئے، والغوا فیہ لعلکم تغلبون۔ پیو ݙاݙے دے قصے سݨنے تاں برداشت کر چھوڑیسی۔ محمد ابن اسحاق مروان سدی صغیر فقیر دے، ڳلاں تاں برداشت کر چھوڑیسی، لیکن قرآن سݨݨا برداشت نہ کریسی۔ ساݙے ملاں کوئی غلط نہیں، ساݙے پیر غلط نہیں، وکھرے تساں آ ڳئے ہو۔ یاد رکھو، جتھے قرآن دا مسئلہ آ ونڄے، سکے پیو کوں وی کنڈ ݙیوݨا پووے تاں ݙے چھوڑائے، پریشان نہ پئے ہوائے۔ سکی ماں کوں وی رساوݨا پووے تاں رسا چھوڑائے۔ اگر ماں تہاکوں آکھے، پترا چڑھا میکوں موٹر سائیکل تے، تے ذرا گھن ڄل حضرت کولوں، میں کتاب وکھیندی آں، ساݙے تے کئیں تعویذ کیتا ہے، پتہ نہیں ساݙی بہو نہیں پئی وسدی، پتر ساݙے نال چنڳا نہیں پیا رہندا، اڄے تک شادی نہیں ہوئی تاں روپیہ روپیہ کما کے وی میں ماں دے ہتھ اچ آ کے ݙیندا ہوندا، لیکن ہݨ جݙݨ دی شادی ہوئی ہے، نہ بہو چنڳی ہے میری تے نہ پتر میݙا چنڳا ہے پیا، اے وسدی تے گھر نہیں پئی کریندی۔ چڑھا گھن میکوں موٹر سائیکل تے چڑھا، میرا پتر توں وی نال ڄل تے ڄلدے ہیں کہیں قرآن دے دشمن کولوں، کتاب ݙکھیندے ہیں جو ساݙے اتے کئیں تعویذ کیتا۔ اڄ وی ہے نا اے مرݨا، ہے، اڄ وی کجھ ہے نا ایہو جئیں قرآن دے دشمن۔ کتاب ݙکھیندے ہیں کہ کتاب ݙکھے، میں ݙکھائی ہے کتاب۔ اچھا، وت کے اوں آکھے تیکوں؟ آکھے اوں آکھے تو تیݙے گھر والے جیڑھے بندے ہن نا، تعویذ انہاں کیتا ہے۔ اللہ دی قسم ہے، کتاب ݙیکھݨ والا وی کافر نے تے ݙکھاوݨ والا وی کافر ہے۔ ݙوہیں اسلام توں خارج ہن۔ اڄݨ اگر ہݨ وسسن سہی تاں حرام دے ڄمسن، حلالی کݙاہیں نہ ڄمسن۔ کیوں جو اللہ دے رسول فرمایا ہے، جیڑھا بندہ نجومی کولوں لڳا ونڄے تے ونڄ کے آکھے، ݙیکھ میݙی تلی تے قسمت دیاں لکیراں میکوں ݙسا، میݙی قسمت دے لکیراں ݙسا جو کے کے ڳلاں ہن۔ او اڳوں نجومی ونڄ کے تلیاں ݙیہدے، آہدے تیری قسمت دے ہن تاں ایویں شادی کرݨی ہے، ایویں ایویں رستے آسان ہووݨن، فلاں ولاں۔ اللہ دے رسول فرمائے، جیڑھا بندہ اے چا کم کرے، او قرآن دا منکر ہے پیا۔ اس ڳالھوں کتاباں دے ݙیکھݨ نال پتہ لڳیا تاں یعقوب پیغمبر 40 سال تک یوسف دی جدائی چ روندا کیوں رہندا؟ کتاباں ساریاں پچھے سٹ گھتاں میں قرآن دے اتوں گھول کے۔ اللہ دا قرآن وی موجود ہے، محمد جوان وی موجود ہے۔ اماں عائشہ تے تہمتاں پیاں لڳدیاں ہن، قرآن تاں موجود آ۔ اللہ دے رسول آکھے نا، جدوں میں قرآن کھول کے ݙٹھا ہے، ظالماں تہمتاں لائن میݙے گھر دے اتے، روندے تاں رہ ڳئن، صحابہ کولوں پچھدے تاں رہ ڳئن، یارو ݙسو میری عائشہ دے بارے تہاݙے کیا خیالات ہن؟ صحابہ کرام آکھݨ لڳے، یا رسول اللہ، اللہ دی قسم ہے، اساں ویہدے رہ ڳئے ہیں، جیڑھے اللہ تہاݙے بسترے دے اتے گندی مکھی نہیں ٻاہوݨ ݙیندا، او گندی عورت تہاݙی سیج نہیں بݨݨ ݙیندا، جب تک اللہ رب العزت آیتاں نازل نہیں کیتیاں، سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ دے رسول وی روندے رہ ڳئے، اماں عائشہ وی روندی رہ ڳئی ہے۔ حتیٰ کہ اماں عائشہ رضی اللہ عنہا جݙاں اپݨے پیو ماں دے گھر ٹر ڳئی ہے، اللہ دے رسول وت پچھے ٻہہ ڳئے۔ اماں عائشہ فرماندی ہے، میکوں بخار تیز آ پیا، میں ٻیٹھی ہامی، اللہ دے رسول آ ڳئے تے اللہ دے رسول اپݨی زبان نال آکھݨ لڳے، عائشہ، غلطیاں تاں انساناں کولوں ہوندیاں رہندیاں ہن، اگر تیرے کولوں غلطی ہو ڳئی ہے تاں میں محمد اپݨا حقوق معاف کر ݙتا ہے، اللہ کولوں معافی توں چا منگ، غلطیاں ہو ویندیاں ہوندیاں ہن۔ اماں عائشہ رضی اللہ عنہا فرماندی ہے، میں رووݨ لڳ ڳئی ہاں، میرے کولوں برداشت نہیں ہو سڳا، میں اتھائیں چارپائی دے اتے لمبی ہو ڳئی ہاں، روندی وی رہ ڳئی ہاں۔ میرے دل اچ وی کݙاہیں نہیں آیا جو اللہ دے رسول کݙاہیں میکوں انج وی آکھسن کہ عائشہ، تیرے کول وی ایہو جئی غلطی ہو ڳئی ہے تاں معافی چا منگ۔ لیکن جب تک اللہ رب العزت خود صفائیاں نہیں ݙتیاں، اس وقت محمد الرسول اللہ وی روندے رہ ڳئے، لیکن علم نہیں ہویا۔ اگر کتاباں دے ویکھݨ نال علم پتہ لڳ ویندا ہوندا تاں سب توں وݙی کتاب قرآن ہے، محمد الرسول اللہ قرآن دیاں سورتاں پھیر کے تے پتہ کر گھندے ہوندے۔ اے عجب مسلمان ہے، اے آکھے دیندار ہے، ہور ہندو کیڑھا ہے آکھے۔ اس ڳالھوں او مسلمانو، اللہ دی قسم ہے، جب تک ایمان قوی نہ کرے سو، اتنا فائدہ کوئی نہیں۔ اے بھولے لوگاں کوں، لوگ مغالطے چ ہن، انہاں کوں ٻہوں وݙا مغالطہ ہے کہ بس پنج وقتی نماز پڑھی رکھو، زکوٰۃ ݙتی رکھو، اللہ اللہ کیتی رکھو، بس سبحان اللہ، کہیں دا حق کھاؤ ہی نہیں تے کھواؤ ہی نہیں۔ سب توں پہلے ایمان قرآن نال شرط ہے۔ تے جتنے وی 30 سپارے ہن، اے ہر بندے کوں اللہ مکلف کیتا ہے، اللہ اوندی طاقت توں زیادہ اوندے تے بوجھ نہیں رکھدا۔ ہر حکم دے اتے پابند ہو سڳدا ہے او بندہ۔ کوئی بندہ انج نہیں آکھ سڳدا جو میری طاقت تاں نہیں یار، میں ایندے اتے عمل نہیں کر سڳدا۔ نہیں، کوشش ضرور کرے، ایمان رکھے، باقی جیڑھی کمی پیشی ہوسی اللہ آپ معاف کر ݙیسی۔ تے اس ڳالھوں فرمایا، والغوا فیہ لعلکم تغلبون۔ آ شور مچایا کرو، ݙنڈ گھتی کرو، اعتراضات کیتے کرو۔ اللہ دے رسول آپیں روندا روندا ہٹ ویسی، تساں غالب آ ویسو تے رسول اللہ مغلوب آ ویسی۔ او فرمایا جݙاں ہوئی ہئی، شاہ صاحب وی مخالفت اچ اٹھے ہن، خان صاحب وی اٹھے ہن، چودھری تے نواب وی مخالفت اچ اٹھی کھڑے ہن۔ آکھݨ لڳے جو اگر ایندی ڳل من گھنوں تاں ساݙی چودھراہٹ کتھے لڳ ویسی۔ کہیں ساکوں آکھے جو اے ملک ہے، کہیں آکھݨا ہے جو اے خان ہے، کہیں آکھݨا ہے جو اے نواب ہے، کہیں آکھݨا ہے جو اے صاحبزادہ ہے، کہیں آکھݨا ہے جو حضرت ہے، پیر ہے، مولوی ہے۔ اگر ساریاں نال بادشاہ اساں انج بیان کروں، بڑا اخلاق، اڄ وی اخلاق ہے نا۔ لوگاں سمجھا ایہو اخلاق ہے، کہیں نال ہس کے مل پووݨا، اے اخلاق ہے۔ لوگاں سمجھا ہویا بس اے اخلاق ہے، کوئی آ ونڄے تے بوتل پلا ݙیو، اے اخلاق ہے۔ اے اخلاق ہے دنیا دے، سب توں وݙا اخلاق قرآن والا ہے۔ جیڑھا مسئلہ اللہ دے قرآن ݙسائے، اڳلے کوں او مسئلہ سمجھاؤ، اے تہاݙا سب توں وݙا اخلاق ہے۔ اے وݙا اخلاق ایندے رسول دی سنت دا درس ݙیوݨا، اڳلے کوں سدھا رستہ ݙکھاوݨا، اے وݙا اخلاق ایندے۔ ہس کے ہر ہک کوں ملݨا، اے مسلماناں نال جائز ہے، بے دیناں نال جائز نہیں۔ اے تاں ݙو صفتاں اللہ رب العزت صحابہ دے بیان کیتے ہن، رحماء بینہم، آپس وچ تاں کھݙ کھیر ہن، آپس وچ تاں ہکو چیز ہن، لیکن اشداء علی الکفار، کافراں دے اتے سخت ہن پئے۔ کافراں کوں انج ویہدن جیویں مسلمان بندہ سور ول ویہدا ہے پیا۔ انہاں نال دلیاں محبتاں نہیں رکھدے۔ اس ڳالھوں تاں اللہ رب العزت قرآن اچ ہک مقام تے آیا ہے کہ میرا پیغمبر، جیڑھے تیکوں وی منݨ آلے ہن، ساݙے قرآن کوں وی منݨ آلے ہن، اگر ماواں وی انہاں دیاں کفر کرݨ آلیاں ہوون، پیو وی کفر کرݨ آلے ہوون، رشتے دار وی ہوون، اخوان ہو، سکے بھرا وی انہاں دے کیوں نہ ہوون، اگر ہوون دین دے دشمن تاں میں کہ آہدا میرا پیغمبر، تیݙے منݨ آلے دلیاں محبتاں انہاں نال نہیں کر سڳدے۔ مسلمان آپس وچ تاں ہک کجھ ہوندے ہن، پیار تے محبت ہوندی ہے آپس دے اندر۔ جتھاں دین دے دشمن کھڑے ہوون، شرک کفر آلاں نال محبت تے پیار نہیں ہو سڳدا۔ اس ڳالھوں دین دے دشمناں نال ہسسیں، اٹھسیں، ٻہسیں، کھاسیں، پیسیں، خوشیاں غمیاں نبھیسیں، اللہ دی قسم ہے، وت عذاب دا منتظر ہو ول۔ بنی اسرائیل تباہ تے برباد تاں ہوئے ہن۔ لوگ شرک تے کفر وی کریندے ہن، منع وی مولوی کریندے ہن، لیکن ہٹ کے وت انہاں نال اٹھݨا تے ٻہوݨا، خوشیاں تے غم، نکاح، شادیاں، غمیاں وی کٹھیاں کریندے ہوندے ہن۔ تاں اللہ رب العزت انہاں کوں تباہ تے برباد کر چھوڑے۔ اس ڳالھوں اللہ رب العزت اگر رشتے دا مسئلہ آیا تاں وی قرآن تیکوں ݙسایا جو تیرے رشتے کنہاں نال ہوسن۔ اگر مرݨے پرݨے دا مسئلہ آیا تاں وی قرآن ݙسایا جو مرݨے پرݨے تیرے کنہاں نال ہن پئے۔ جݙاں مسئلہ موت حیات دا، موت دا آیا تاں وی قرآن ݙسا ݙتا ہے۔ اساں مسئلے تیرے ݙس چکے ہیں جو مرݨے پرݨے تیرے کنہاں لوگاں نال ہوسن۔ اس ڳالھوں اللہ دے قرآن آکھے خیال رکھیں، ولا تنکحوا المشرکات، مشرکہ عورت نہ پیا گھنیں۔ ساری زندگی تیرے پتر ٻڈھے کیوں نہ ہو ونڄن، ساری زندگی ٻڈھڑے کیوں نہ ہو ونڄن، اللہ دی قسم ہے، بغیر شادی شدہ مر کیوں نہ ونڄن، لیکن مشرکہ دیاں عورتاں نہ گھنیں۔ اگر گھنسیں تاں انج سمجھیں چکلے تے پیا کریں۔ لوگ تاں اڄ کردے باشو، کیا کری ہݨ پتر دھوئی نہ، آخر انہاں کوں کتھے پھساوݨا تاں ہے۔ اے انج نہ سمجھ توں پھساوݨا ہے، انج سمجھ اپݨی ڳچی دے وچ جہنم دا طوق پاوݨا ہے۔ کیونکہ جݙاں قرآن منع کر ݙتا ہے، قرآن دی آیت دی مخالفت کرݨ والے بندے مسلمان نہیں رہ سڳدے۔ اس ڳالھوں خیال رکھے، شادیاں دا وی موقع ہے تاں اللہ ڳݨ ڳݨ کے سݨائے انگلیاں دے اتے۔ مومن ہووے، چاہے چوڑا چمباڑ کیوں نہ ہووے، عامتاً مسلمان ضرور ہووے، شادی اتھاں کرے۔ اے وی لازمی نہیں، لوگاں دے ذہن وچ کجھ مغالطے ہوندن نا، شودے کجھ مغالطاں دے بڑے زیادہ شکار ہوندن کہ او سمجھے سئیں، وت فلاݨا اے کٹاݨی کیوں نہیں گھندا، فلاݨا چوڑا کیوں نہیں گھندا، ٻیاں کوں تاں درس ہوندا رہندے۔ ہاں، جݙاں تیکوں ٻیا کوئی رشتہ نہ ملے، وت اللہ دی قسم ہے، چوڑی چمباڑی ہووے مومن، او گھنے چا، لیکن ٻئی گھنݨ دی گنجائش نہیں۔ ہاں، اگر تیکوں ہک چیز ملدی ہے عام، تے وت اتھے اعتراض کرݨ دی گنجائش ہی کوئی نہیں۔ وت اعتراض کریسے تاں وت اے نفسانی خواہشات دا پجاری بݨ ویسے۔ اس ڳالھوں مسلمانو خیال رکھے، جتھے شیر کاہ ونڄے رشتے نہ پئے کرائے، نہ تاں پکڑے ویسو، مارے ویسو، اللہ منع کر ݙتے نے۔ جتھاں شیر کوے خیال رکھے، اپݨے رشتے ݙیوائے وی نہ پئے، اپݨیاں دھیریاں بھیݨیاں وی انہاں دے نکاحاں چ نہ پئے ݙیوائے، اللہ منع کر ݙتے نے۔ اگر تساں چا ݙتا تاں اللہ دی قسم ہے، اللہ دے قرآن دے باغی سمجھے ویسو۔ ٻڈھیاں ہو ونڄن، رشتے مسلماناں دے نہ ملن، بے شک کوئی ڳل نہیں، تلاش ضرور کریندے رہ ونڄو۔ اگر وت وی نہ ملے تاں اللہ دے ہاں جرم کوئی نہ ہوسنے، ݙینہہ قیامت دے سرخرو نکلسو۔ آکھسو، اللہ تیں تاں قرآن وچ ساݙے رشتاں دے مسئلے آپ چا ݙسایا نہیں، ساکوں منع جو کیتا وے۔ دو خیال رکھے، شرک کرݨ والا نال رشتے نہ پئے کرائے، شرک کرݨ والا کولوں گھنائے وی نہ پئے۔ اساں تاں تیرے قرآن دے پابند رہ ڳئے ہیں، باقی تیری مرضی جیویں چا آکھے۔ اللہ دی قسم ہے کݙاہیں اللہ تہاݙا سر نیواں نہ ہووݨ ݙیسی، تہاݙی کنڈ ٹھاپڑے مارے، شاباش او میرا بندہ، شاباش او میرا بندہ، شاباش او میرا بندہ۔ اے او بندہ ہے جیڑھا میرے حکم دا پابند ہو کے آیا کھڑا ہے پیا۔ ساری دنیا کوں تاں چھوڑ ݙتے اس، سکیاں بھیݨیاں کوں تاں چھوڑ ݙتے اس، سکے بھراواں کوں تاں چھوڑ ݙتے اس، سکے مامیاں کوں تاں چھوڑ ݙتے اس، سکے ملویراں کوں تاں چھوڑ ݙتے اس، سکیاں پھپھیراں کوں تاں چھوڑ ݙتے اس، سکے مساتاں کوں تاں چھوڑ ݙتے اس، سارے رشتے تروڑ ݙتے ہنس پئے۔ لیکن اتے ول کے ویدا، وت میرے قرآن والی رحمت ول ویدا کہ میکوں کتھوں کتھوں رحمت حاصل ہوسی، جݙاں میرا قرآن پٹ پٹ کے آہدا ہوندا، ولا تنکحوا المشرکات۔ خیال رکھیں، مشرکاں نال رشتے نہ پیا کریں، مشرکہ عورت نہ پیا کریں۔ او شرک کیا چیز ہے جیندے نال رشتے نہیں ہوندے؟ او کیوں، ساکوں کنج پتہ لڳسی جو اے شرک پیا کریندے، رشتے نہیں ہوندے؟ یاد چا رکھے، جیڑھا اللہ دیاں صفتاں چ غیراں کوں شریک کرے، آکھے اللہ وی مشکل کشا تے بزرگ وی مشکل کشا، اللہ وی مشکل کشا تے حضور وی مشکل کشا، اللہ ہی پردیاں چوں ویکھݨ والا ہے تے نبی ولی وی قبراں دیاں مٹیاں چوں ویکھݨ والا ہے۔ سب توں وݙا مشرک ایہو وی، نہ نکاح ایندے نال جائز وی، نہ ایندے نال سلام جائز وی، نہ ایندے نال اٹھݨ ٻاہوݨ جائز وی، نہ ایندے نال خوشی تے ناتا جائز وی، نہ ایندے نال عیداں محبتاں جائز نی، نہ پرݨے تے مرݨے جائز نی، کیونکہ اللہ منع کر ݙتے، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربیٰ۔ اگر ایہو جئی نظریے رکھݨ والا سکا پیو کیوں نہ ہووی، وت وی جنازہ نہ پڑھیں، جیویں بابے ابراہیم نہیں پڑھا۔ اگر ایہو جئے نظریے رکھݨ والا سکا پتر کیوں نہ ہووی، جیویں نوح پیغمبر کوں اللہ جھڑک ݙتی۔ ولا دعا پتر واسطے نیس منگی، توں وی دعا نہ پیا منگیں۔ اگر مردہ ناراض ہوندی ہے، برادری ونڄݨ ݙے، مامے ناراض ہوندن، ہو ونڄن، مسات ناراض ہوندن، ہو ونڄن، پھپھیر ناراض ہوندن، ہو ونڄن، دنیا دے خان ناراض ہوندن، لڳے ونڄن، لیکن اللہ دی قسم ہے، قرآن آلے رحمت کوں کݙہیں اروڑیاں تے سٹݨ دی قطعاً گنجائش کوئی نہیں۔ اے قرآن آلی رحمت دا مسئلہ ہے، کسے دے ابے دا مسئلہ نہیں۔ کیونکہ انہاں شودے کوں بڑی تکلیف ہوندی ہے تے درد اٹھدا ہے جگرے دے وچ۔ جے کوئی ایہو جیہاں درد اکھڑے تاں سمجھ ڳیا کر، سب توں وݙا منافق ایہو ہے۔ قرآن پہچاݨ ݙسائی ہے سورۃ حج دے اندر کہ میرا پیغمبر، جݙاں قرآن دی تلاوت کریسیں توں تے وت انہاں دے چہراں ول ݙٹھیا کر۔ اگر توں پڑھدا پیا ہوویں قرآن تے انہاں دے چہراں تے آندے کھڑے ہوون وٹ، سمجھ ونڄیں قرآن دے دشمن ایہے ہن جی۔ اگر توں پڑھدا پیا ہوویں قرآن تے انہاں دے چہرے ہشاش بشاش ہوون، انہاں دے چہرے ہسدے کھڑے ہوون، خوش پئے ہوندے ہوون، سمجھ ونڄیں انہاں دے وچ ایمان کھڑا ہے پیا۔ اس ڳالھوں جتھے قرآن دا مسئلہ آ ونڄے، وت اتھے متھے دے اتے تیوری چاڑھݨ دی گنجائش نہیں۔ اگر متھے دے اتے تیوری چڑھیسیں تاں وت تیرے اندر ایمان آلی علامت کوئی نہیں۔ اس ڳالھوں لوگ بعض شودے کے آہدن، بس کے کرے، دنیا داری تاں ہوئی ساݙی۔ دنیا تے صرف اساں ہی گزرے ہیں، پیغمبر کونی گزرے۔ دنیا صرف ساکوں ملی ہے۔ اتنے پیغمبر جو آئے، انہاں کوں دنیا شنیا کوئی نہیں ملی؟ کیا صحابہ دا پیو ماں کوئی نہیں، او فرشتے ہن؟ حضرت علی دا تو پیو مویا، نبی علیہ السلام کول آ ڳئے، آکھݨ لڳے، یا رسول اللہ، تہاݙا چاچا فوت ہو ڳئے۔ اللہ دے رسول فرمایا، علی، وت میں کے کر سڳدا اتھے؟ ونڄ وت انج کرس، توں ونڄ ایویں کپڑے ول دھو کے قبر اچ سٹ چھوڑس، مٹی پا چھوڑس۔ کیا حضرت علی دا باپ کوئی نہ؟ حضرت عمر دے رشتے کوئی نہ؟ حضرت عمر ہی تاں ہے نا، جݙاں بدر دے وچ کافر پکڑے ڳئے ہن تے حضرت عمر آکھے، یا رسول اللہ، اگر میرے کولوں مشورہ گھندے ہو تاں میرا مشورہ وت اے ہے، رشتے مریندے اساں۔ اللہ دے رسول دے ابوبکر وی رائے ایہا ݙتی ہئی۔ بعد اچ فیصلہ ہویا، ضرورت ہے، نیزاں دی وی ضرورت ہے، او پیسے گھن کے لے لیساں تے وت اللہ مہربانی کریسی۔ جیڑھے فیصلہ ہویا، فوراً قرآن دی آیت اتوں ٹھا لڳی۔ فرمایا، میرا پیغمبر، فیصلہ تاں اوہو ہے جیڑھا تساں کر چھوڑا ہے، لیکن ڳل اے، فیصلہ جیڑھا حضرت عمر پیا ڳل سݨیندا، مشورہ او ٹھیک ہے۔ اس ڳالھوں گنجائش کوئی نہیں، جتھے وی قرآن دا مسئلہ آ ونڄے۔ اے کے آہدے بادشاہ، میں جنازہ پڑھا تاں کوئی نہ، چپ کر کے کھڑے رہ، دنیا داری جو ہے، اصل منافق توں پیا ہوئیں۔ ݙیکھو اے تاں مفتی صاحب پئے کریندن۔ اللہ دی قسم ہے، جتھے شرک کھڑا ہووے، جتھے شرک ہووے، او ذبح کریندا پیا ہووے، جیویں نکاح انہاں نال جائز نہیں، جیویں جنازے انہاں دے جائز نہیں، ایویں خیال رکھیں انہاں دیاں کٹھیاں وی جائز نہیں، کھاسیں تاں آپ وی حرام کھویسیں۔ ہک لقمہ وی حرام دا تیرے پیٹ اچ چلا ڳیا، 40 سال تک عبادتاں قابل قبول کوئی نہ ہوسنی۔ ساری عبادتاں 40 ݙینہہ تک وی ضائع ہوندیاں رہ ویسنی۔ ساری زندگی حرام کھاندا رہ ڳیا، تو 40 سال دی عمر ہوئی تے عبادتاں ڈھگراں تے وٹیندا رہ ویسیں۔ اے ساریاں اللہ بائیکاٹ دے حکم کیوں پیا ݙیندا ہے؟ کیوں اتنی نفرت پیا ݙیویندے؟ اس ڳالھوں جو اساں رحمت قرآن آلی ݙتی ہے انہاں کوں، انہاں ساݙی رحمت کوں قبول نہیں کیتا۔ رحمت دیاں تاں ندیاں پیاں واہندیاں ہن، لیکن انہاں ساݙی رحمت کوں قبول نہیں کیتا۔ جیویں جھڳ اتوں ابھر کے آندی ہے پئی پاݨی دے، وقتاً تاں جھڳ ہوندی ہے، بونبے ہوندن، سپ ہوندن، وٹھوئے ہوندن، بچھو ہوندن، کنکولیاں ہوندین، مصیبت تکلیفاں ݙیوݨ آلیاں چیزاں ہوندین۔ تلے پاݨی ہوندا ہے، انہاں جھڳ چوں جݙاں سپ نکلدا ہے، وت اتوں جٹ برادر او پٹھے وہولے نال سٹاں وی پیناں دیاں مریندا ویندا ہوندے، ݙنڈا وی کولوں رکھی پیا ہوندے، جیندے نال سٹ موذی کوں سر تے مارݨی ہے یا کمر اچ سٹ مارݨی ہے۔ اللہ رب العزت فرمایا، جݙاں قرآن دے پئی۔ اتوں جݙاں رحمت وسی ہے، تلوں کفر آلی وی بیماری کھڑی ہئی، کہ شرک آلی وی کھڑی ہئی، بدعات والی کھڑی ہئی، پیو ݙاݙے دی اندھی تقلید آلی وی کھڑی ہئی۔ اساں اپݨے محمد رسول اللہ کوں سݨایا، میرا پیغمبر، ہاں، جیڑھا موذی سر چاوݨ لڳے، سٹ قرآن دی ماریا، اے پیو ݙاݙے دے نظریے دے اتے پئے ویندے، اے مشرکاں دا نظریہ۔ جݙاں دفنا کے ہٹے نا، آہدن سݨدے وی پئن، ڄاݨدے وی پئن، ویندے وی پئن۔ اللہ فرمائے، میرا پیغمبر، سٹ مار اتھے قرآن دی، جیویں جٹ سٹ مریندے موذی سپ کوں، توں وی سٹ مار میرا پیغمبر۔ ما انت بمسمع من فی القبور، انک لا تسمع الموتی ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرین۔ سٹ مار میرا پیغمبر قرآن دی، آکھ انہاں کوں، ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا کنتم۔ سٹ مار انہاں موذیاں کوں میرا محمد رسول اللہ۔ والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ھو ببالغہ وما دعاء الکافرین فی ضلال۔ سٹ مار، موذی ویندے نہیں، او میرا پیغمبر، انہاں کوں آکھ، ان تدعوہم لا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامۃ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ اللہ، میں سٹاں مریندا تے آہدن پاگل ہو ڳئے، مجنون ہو۔ میں قرآن دی آیتاں پڑھ پڑھ کے سݨیندا تے آہدے نے جادواں دے اثر دے اتے ہو ڳئے۔ اللہ فرمائے، توں نہ گھبرا میرا پیغمبر، ہݨ سٹ میں آپ مریساں۔ قال الظالمون ان الامثال فضلوا فلا۔ اتھے مشرکاں دے اتے سٹ توں مریندا تاں میرا پیغمبر سٹ میں مریساں۔ اوئے ظالمو، اے تاں ظالماں دا نظریہ کہ محمد دا دماغ ٹھیک نہیں رہیا۔ نظریہ کہ محمد دے اتے 6 مہینے تک جادو ہو ڳیا۔ اے تاں ظالماں دا نظریہ کہ محمد رسول اللہ کوں لڳدا میں بیویاں دے نیڑے آیاں کہ کائنا آیا۔ اے تاں ظالماں دے نظریہ کہ محمد رسول اللہ کوں پتہ نہیں لڳدا میں نماز پڑھی ہے یا نہیں پڑھی، روزہ رکھے یا نہیں رکھے، میں اپݨے شاگرد دا کہ حلالی ہوسی۔ اس تے بے مسلماناں دا نظریہ کوئی نہیں۔ میرا والقلم وما یسطرون، ما انت بنعمۃ ربک بمجنون۔ ساری دنیا دے کاتب آ ونڄن، ساری دنیا دے وکلا جمع ہو ونڄن، عرضی نویس جمع، میرے محمد دی شان لکھݨا شروع کر آون، نال دواتاں وی لے آون، نال ورق وی لے آون، تے لکھݨی شروع کر ݙیون، میرے محمد دے اخلاق لکھݨا شروع کر ݙیون، میرے محمد دے صفات لکھݨا شروع کر ݙیون، میرے محمد دے حسن کوں لکھݨا شروع کر ݙیون۔ والقلم وما یسطرون وچوں نکل آویسی۔ لیکن جݙاں واری آندی ہے میرا پیغمبر تیرے اتے رحمتاں تے درود بھیجݨ دی، اوں ویلے آہدے اللہم صل علی، میں آہدا توں درود بھیج، تے آہدے اللہ میری توں آپ چا بھیج۔ پیغمبر تیری کلمہ ختم سڳدی ہے، اتھے عرضی نویساں دے علم مک سڳدن۔ لیکن جیڑھے مجنون ہوندن، میں قسم تیکوں چا کے آہداں، توں مجنون کوئی نہ، توں تاں خلق اخلاق دے اعلیٰ درجے دے اتے، اخلاق دے اچے درجے دے اتے پیا۔ جیڑھے مجنون ہوندن، انہاں کوں ماں دھی دا حیا نہیں ہوندے، ننگے ہو کھڑدن۔ جیڑھے مجنون ہوندے ہن، او تاں گندیاں نالیاں اچ ہتھ ودے مریندے ہن۔ دا پیا ہووے تاں میں آہداں ایویں ٹرا ہے جیویں میرا محمد پیا۔ توں پیندا پیا ہوویں تاں میں آہداں ایویں سئیاں کڈھ کے پیوائے جیویں میرا محمد رسول اللہ پیا پیندا ہے۔ توں کھاندا پیا ہوویں تاں میں آہداں ایویں کھوائے جیویں کھاندا پیا۔ توں ٻاہر تک وی ونڄے تاں ایویں داخل ہوئے لیٹرین اچ جیویں میرا محمد داخل ہویا ہے۔ توں باتھ اچوں نکلے وی تاں میں آہداں ایویں نکلا ہے جیویں میرا محمد پیا نکلیندے۔ 63 عضو ہر ہر میرا، تیری ادا، تیری امت واسطے میں رحمت بݨیندا ڳیا پیا۔ جیڑھے فعل کرائے، ایویں کرائے جیویں میرا پیغمبر پیا کریندا ہے۔ اگر ایندے توں تساں ہٹ ڳئے، ایندی مخالفت رکھائے، وت سزا او ݙیساں جیڑھی اڄ دی تک میں کسی کوں نہیں ݙتی۔ اس ڳالھوں جیندے ہر ہر اٹھݨ، ٻاہوݨ، کھاوݨ، پیوݨ، سمݨ، چلݨ، ٻاہوݨ، الواوݨ، ہر ہر ادا رحمتاں پیاں بݨدیاں ہوندن، او کیویں مجنون ہو سڳدا ہے؟ اس ڳالھوں بھاویں دنیا دیاں ساریاں کتاباں جمع چا کرے مولوی، ساریاں کتاباں پی لے آویں، لیکن اللہ دی کتاب رحمت بھری کولوں چا پچھے، میرا محمد کیہو جیہاں پیا۔ اڄ لوکاں تے خمار چڑھ چکا ہے۔ اس ڳالھوں امام ابو بکر جصاص حنفی رحمۃ اللہ علیہ فرماندن کہ کیہو جئے مسلمان ہن جنہاں کوں پیغمبر دی اپݨی شان دا وی پتہ کوئی نہیں۔ انہوں پیغمبر پیغمبر کریندے رہندے ہن، انہوں پیغمبر کوں آہدن جو اے مجنون ہو ڳئے تے ایندا عقل ٹھکاݨے نہیں رہیا۔ اے کیہو جئے مسلمان ہن جیڑھے اپݨے مسلمان اپݨے پیغمبر کوں ایہو جیہاں ڳلاں کھڑے آہدن تے اڳے انہاں دی حالت کے ہوسی؟ اس ڳالھوں ساری دنیا دیاں روایتاں رات وی نہیں چلݨ ݙیندا ہوندا۔ جتھے قرآن والا مسئلہ آ ونڄے، اتھے تاں میرا محمد وی زبان چا ہلاوے تے آکھے، میں جب تک چاچے دا بدلہ 70 کافراں دے مارے نال نہ گھنساں، اس وقت تک میرا دل ٹھنڈا نہ ہوسی۔ اتھے تاں میں اپݨے محمد رسول اللہ دی زبان وی نہیں چلݨ ݙیندی۔ خبردار، مسئلہ قرآن دا چلسی۔ جتھے حلال حرام دا مسئلہ آ ونڄے، اللہ دے رسول فرمائے، میں شہد نہ کھاساں۔ اللہ فرمائے، لم، او میرا سوہݨا، ایجھیاں ڳلاں کیوں کریندا کھڑیں؟ ساݙے بغیر پچھے توں اے ڳلاں کرݨ لڳیں، کسی کوں حلال کرݨا یا حرام کرݨا، اے تیرے وس دی ڳل نہیں۔ توں کیوں آہدیں جو میں ایندے توں بعد نہ کھاساں؟ خبردار، اپݨے قول واپس لے لے۔ اس ڳالھوں جݙاں اللہ رب العزت قرآن دے مقابلے دے اندر سابقہ کتاب تورات وی نہیں آوݨ ݙتی، زبور وی نہیں آوݨ ݙتی، انجیل وی نہیں آوݨ ݙتی، صحائف وی نہیں آوݨ ݙتے، او ملاں دی کتاب کتھے آ سڳدا ہے؟ قرآن دے مقابلے چ اگر کوئی کتاب پیش کریسی تاں پہلے کراڑ بڑھسی تے وت پیش کریسی، کہ ادو قرآن ہی واحد کتاب ہے جیندا اعلان ہے، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ اوئے لوگو، سارے مل کے قرآن نال جپھی مار گھنو، سارے قرآن کوں پکڑ گھنو۔ اللہ دی قسم ہے، قرآن واحد ہی نہیں پیا، واحد شاہد ہی نہیں۔ کوئی تہاکوں آکھے، او قرآن نال مسلک توں اپنا ویندا تے توں ساݙا بھرا ہے پیا۔ اگر قرآن نال نہیں اپنیندا تاں بالکل تیݙی ساݙی رشتہ داری کوئی نہیں۔ اس ڳالھوں واعتصموا بحبل اللہ جمیعا، قرآن والی رسی کوں مل کے چا پکڑو۔ اگر قرآن والی رسی کوں مل کے پکڑو تاں کݙہیں اجڑسو نہیں، کݙہیں برباد نہ ہوسو، کݙہیں ذلیل نہ ہوسو، کݙہیں خوار نہ ہوسو، کݙہیں تباہ تے برباد نہ ہوسو، کݙہیں ذلت دا سامݨا نہ ݙیکھݨا پوسنے۔ اے قرآن والی رسی کوں مضبوطی نال تساں تھمیندے ونڄو تے رحمتاں اللہ رب العزت خود نازل کریندا ویسی۔ تاں مشرکاں کولوں جݙاں قرآن والی رحمت برداشت نہیں ہو سڳی، تاں اللہ دے رسول کوں آکھݨ لڳے، وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ قَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا ائْتِ بِقُرْآنٍ غَيْرِ هَٰذَا أَوْ بَدِّلْهُ۔ آکھݨ لڳے، ڳل سݨ، اتفاق تاں کر گھنسوں، لیکن ڳل اے جو قرآن ہور لیا، اے منݨ واسطے تیار نہیں۔ اے قرآن نہیں منیندے، ٻیا گھن آ، وت توں اساں ہک چیز بݨ ویسوں۔ اے قرآن کیوں نہیں منیندے؟ ایندی کیا وجوہات ہے؟ ایندے وچ کھاوݨ دا ذکر کوئی نہیں۔ کلوا واشربوا، کھاؤ پیو، مزے اڑاؤ۔ ایندے وچ شادیاں کرݨ دے حکم ہن، کھاوݨ پیوݨ دے حکم ہن۔ ایندے وچ، ایندے نال تاں انج تاں برکات حاصل ہوندی پئی ہے۔ او تاں قرآن قرآن کریندے پئے ہن، سارے تلاوتاں ہوندے ہن، ختم ہوندے ہن، شبینے پڑھیندے ہن۔ اے ماہ رمضان وچ ہر بندہ پڑھ پڑھ کے تے تھال پیا ودیندا ہوندے، سارے چیزاں اے پئے ہوندے ہن، کیوں قرآن کوں منݨ واسطے تیار نہیں؟ آخر کیا حکمت ہے؟ اس ڳالھوں کہ اے قرآن پیو پڑݙاݙے شرک کرݨ والے دے پلے چھڑیندا کوئی چیز نہیں۔ اے آہدے وے جیویں اللہ کلھا ہے، توں وی کلھا ہو کے رہ۔ وت پتہ لڳے تیرا جو واقعی تیرے اندر ایمان دی دھات موجود ہے پئی۔ اس ڳالھوں قرآن انہاں کوں نہیں پچدا، کیونکہ قرآن جتھے وی سٹ ماری آکھے، الٰہکم الٰہ واحد، اے لوگو، اللہ صرف تہاݙا ہک ہے۔ ادعوا ربکم تضرعا وخفیۃ، جݙاں وی سݙݨا ہوونے کلھے اللہ کوں سݙا کرو، اللہ نال کہیں کوں شریک کرݨ دی ضرورت، وسیلے ݙیوݨ دی حال ضرورت نہیں۔ واسطہ ہی پیر دا، حضرت بابے دا، واسطہ ہی رسول پاک دی گنجائش نہیں۔ اوویں سݙ جیویں رسول اللہ سمجھایا ہے، اوویں سݙ جیویں تیݙے پیو تے تیݙی ماں حوا سݙا ہا، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اتھے کہیں دا ہاڑا نہ نے ݙتا، کہیں دا وسیلہ نہ نے ݙتا، کہیں دی دھوئی پیش نہ نے کیتی۔ اوویں کلھے سݙ جیویں یونس پیغمبر مچھی دے پیٹ اچ سݙا، سبحانک، اللہ توں پاک ہے، شریکاں توں پاک ہے، تیرا کوئی شریک کوئی نہیں۔ اوویں سݙ مار جیویں ایوب پیغمبر سݙ ماری ہئی، اوویں سݙ مار جیویں رسول اللہ اپݨے صحابہ کوں سݙ مارݨا سکھایا ہا۔ اللہ شریک کرݨ دی گنجائش نہیں۔ کلھے اللہ کوں سݙ، جݙاں وی مصیبت تکلیف آوی، صرف سݙ اللہ کوں مریندا ونڄ، ہور کسی دے دروازے تے نہ ونڄ، نہ تعویذ لکھاوݨ ونڄ، نہ کہیں کول پھوکے مروا، نہ کتاباں ݙکھا، نہ کہیں نال اڑنگ بڑنگ، نہ کہیں کوں گھر گھن آوݨ دی ضرورت ہے۔ جݙاں وی مصیبت آوی، وضو چا کیتا کر، وضو کر کے نماز دی نیت کھڑ ڳیا کر، اور سݙ ماریا کر کہ اللہ، ٹھیک ہے، میں عادت اپݨیندا پیا ہاں، ٹھیک ہے اللہ، مصیبت توں ݙتی ہے، تو مصیبت ݙیوݨ والے تاں دور کرݨ والا وی توں ہے۔ اللہ، ݙکھ توں ݙتے ہن، ݙکھ ݙتے نی تاں سکھ وی توں ݙے سڳدے۔ اللہ، پتر تیں ݙتے ہن، تو اڄ گھدے نی تاں باقی وی ساکوں ݙے سڳدا ہے۔ اللہ، اے مال تیرا ݙتا ہویا، تو اڄ مال اگر گھندا پئیں تاں ہور ایندے بدلے وی ݙے سڳدا ہے۔ اللہ، اے ساری ݙتی ہوئی چیز تیری ہے، اگر توں گھندا پئیں تاں ݙے وی سڳدے۔ ساݙا یقین ہے، متن اڄا ساکوں بے وطنوں کرݨا ای تاں کر چھوڑ، گھر کولوں بے جاہ کرݨا ای تاں کر چھوڑ، سارے پتر لاوݨے نی تاں لے لے، میکوں بالکل گھر کولوں فارغ کرݨا ای تاں کر چھوڑ، لیکن میری آس تے امید تیرے نال ترٹسی نہیں۔ اللہ، جو کجھ کرݨا ای میرے نال کر لے، لیکن اللہ، میں تیرے کولوں کݙیں بظن تے ناامیدی نہ کریساں۔ اپݨی تار کوں مضبوط ڄما خدا دی ذات نال۔ اے نہیں تو مصیبت ڈھاوے تے توں ودا ہوویں غیراں دے ستھݨاں سکویندا۔ اے اڄاں مسلمان، اے آکھے پیر سوہݨا ہے کہ مریندا غیر ٻیٹھے۔ اے پیر ہے کہ خنزیر ہے؟ خدا دے دین کوں مذاق آ بݨایا ہے لوگاں۔ کوئی ڳل، اوہو یار، اے سختی ہے، سختی نہیں، جیڑھے خدا دے دین دا دشمن ہے، ساݙا سڄݨ نہیں۔ اساں نہ مسلمان سمجھیندے ہیں اوکوں، نہ دیندار سمجھیندے ہیں، نہ سلام ولوݨا سمجھیندے ہیں، کیونکہ جیڑھا قرآن دا دشمن ہے، ساݙا دشمن ہے، جیڑھا رسول دی سنت دا دشمن ہے، او ساݙا دشمن ہے، ساݙا سڄݨ نہیں ہو سڳدا۔ بھاویں کوئی اپݨا ہووے تے بھاویں بیگانہ ہووے، بھاویں ڳل چنڳی لڳے تے بھاویں ماڑی لڳے، اے اخلاق نہیں۔ قرآن دا دشمن ہووے تے اوندے نال ڳکی پاوے ڄݨا، اے اخلاق نہیں۔ قرآن دا دشمن ہووے تے آؤ بھڳت کھڑا کریندا ہووے، اے اخلاق نہیں۔ قرآن دا دشمن ہووے تے کنڈے ودا کھڑکیندا ہووے، اے اخلاق نہیں۔ قرآن دا دشمن ہووے تے وت اوندے دروازے تے ونڄ کھڑے۔ اے تاں حمایت کرݨی ہے قرآن دے دشمناں دی، اے حمایت کرݨی ہے محمد دے سنت دے دشمناں دی، اے تاں حمایت کرݨی ہے دین دے دشمناں دی۔ اساں نہ ایہو جئیں دین دے دشمناں کوں برداشت کر سڳدے ہیں، نہ حمایت کرݨ والاں کوں برداشت کر سڳدے ہیں۔ ساݙے کول اللہ دیاں رحمتاں ہن۔ وما ارسلناک الا رحمۃ۔ اللہ فرمائے، میرا پیغمبر، توں وی رحمت ہے تے قرآن وی رحمت ہے۔ ساکوں یقین ہے، جیویں چکی دے ݙو پڑ ہوون، تلوں وی چکی دا پوڑ تے اتوں وی پوڑ۔ جیڑھا داݨا پوڑ اچ آ ونڄے، پسیندا ضرور ہے۔ ساݙا ایمان ہے، جیڑھا اتوں وی قرآن آلی رحمت اچ آ ونڄے، تلوں وی رحمت اچ آ ونڄے، رنگیندا ضرور ہے۔ دنیا ساری مخالفت کر ونڄے، ساݙا موت لکھی ہوئی ہے، اتھوں ٹلدی نہیں۔ اگر رات دے 1 وڄے وی روڈاں تے مرݨا ہے تاں اساں مر ویساں۔ اساں وپار کر چکے ہیں اللہ دے نال۔ اللہ دی قسم ہے، قرآن دے باغی کوں اساں برداشت نہ کریسوں تے باقی حفاظتاں توں آپ کریندا رہ ونڄے۔ اس ڳالھوں اے رحمتاں قرآن آلیاں اللہ تیکوں ݙتیاں ہن، محمد جوان آلی رحمت تیکوں اللہ ݙتی ہے پئی۔ کوئی تیرے نال ڳل چا کرے، اوکوں آکھے لے آ 30 سپارے۔ ختماں تاں پڑھدا ہیں، قل خوانیاں تے تاں پڑھدا ہیں، تیجاں تے پڑھدا ہیں، چلیسواں تے پڑھدا ہیں، شبیناں تے پڑھدا ہیں۔ ذرا لے آ قرآن دے بحر بحر کیوں پھردا ہیں؟ پڑھ قرآن دو، اگر اللہ دا قرآن آکھے ویندا تے وت منیندا ونڄے۔ اس ڳالھوں اللہ دے قرآن آکھ ݙتے، حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر ما اہل بہ لغیر اللہ۔ اوئے لوگو، تہاݙے اتے مردار وی حرام ہے، جیڑھا موت اپݨی مر ونڄے جانور، او وی تہاݙے اتے حرام ہے۔ جیڑھے ذبح کریندے ہو، رڳاں چوں خون نکلدا ہے، دم مسفوح، او وی حرام ہے۔ تے خنزیر دے، جیڑھا خنزیر ہے، او وی حرام ہے۔ چوتھے نمبر دے اتے ما اہل بہ لغیر اللہ، جیڑھا پیر دے ناں تے مرغا ݙتا ونڄے، او خنزیر توں وی ودھ کے حرام ہے۔ جیڑھا پیر دے ناں دے اتے شیرنی تقسیم ہووے، دودھ تقسیم ہووے، اتھے کھنڈاں تقسیم ہوون، مٹھائیاں تقسیم ہوون، چاول تقسیم ہوون، اتھے ونڄ کے لوگ مٹھائیاں تقسیم چا کرے، ݙسݨ اچ مٹھائی ہوسی آ، لیکن خنزیر توں وی ودھ کے حرام ہوسی۔ ما اہل بہ لغیر اللہ۔ علماء ڄاݨدن، ادنیٰ کولوں اعلیٰ دی طرف قرآن لے کے ڳئے۔ اوئے دم مردار وی حرام ہے، دم مسفوح ݙو داݨے اس توں ودھ کے حرام ہے۔ تریجھے نمبر تے خنزیر انہاں ݙوہاں کولوں ودھ کے حرام وی۔ چوتھے نمبر دے اتے ما اہل بہ لغیر اللہ، جیڑھا غیر اللہ دے ناں دے اتے، کہیں پیر مولوی بزرگ دے ناں دے اتے، قبر تے دربار دے ناں دے اتے ٻکرا ݙتا ونڄے، خنزیر توں ودھ کے حرام وی۔ ککڑ ݙیوے، خنزیر توں ودھ کے حرام وی۔ جوس پلاوے، خنزیر توں ودھ کے حرام وی۔ دودھ تقسیم کرے، خنزیر توں ودھ کے حرام وی۔ مٹھائی تقسیم کرے، خنزیر توں ودھ کے حرام وی۔ انج سمجھے جو ٻالاں کوں کھویسے تاں خنزیر دا گوشت پیا کھویندا ہے، ٻالاں کوں کھویسے تاں حرام پیا کھویندا ہے پیا۔ اللہ رب العزت کو مکھرا مسئلہ قرآن دا کھول کھول کے بیان کر ݙتا ہے۔ ݙسݨا فرض بݨ ویندا ہے، او کملیا، خیال رکھیں، انہاں خنزیراں دے گوشت توں وی، انہاں دودھاں توں وی۔ توں تاں سمجھیندے میں دودھ کھڑا پینا، اے دودھ نہیں ہوندا، جہنم دا توں ٻل کھڑا بھریندا ہے، اپݨے اندر پٹرول کھڑا پیندا ہے پیا۔ اس ڳالھوں جیڑھا وی غیر اللہ دی طرف منسوب چا کرے کر کے اوکوں مشکل کشا، حاجت روا، غیب دان، نفع نقصان دا مالک سمجھݨ آلا ہووے تے وت ہٹ کے انہاں ول منسوب چا کرے، اگر دودھ وی تقسیم کرے تاں حرام وی، کتے کوں نہ پلاویں، ویڑھ سٹے، کتے کوں گھتݨ دی وی گنجائش۔ مسئلہ انج ہے، جانور مر ڳیا نا، تساں اوکوں گھیل کے ٻاہر سٹ آئے ہو، تساں گھر اچ کتا رکھا ہوئے، لیکن اتھاؤں تساں آہدے ہو جانور مر تاں اونویں ڳئی ہے، منجھ یا ڳاں یا ٻکری یا ککڑ، کیوں نہ ہوواں تو یار میں ایندا ہک چوڑا کپی ونڄاں تے کتے کوں چا کھویساں، اے شرعاً کھواوݨا جائز نہیں۔ حرام کوں وی ڄاݨ ٻجھ کے آپ حرام نہ کھواؤ۔ ہاں، کتا اپݨی آپ اتھاں پہنچ ونڄے، کھا آوے تاں وت تہاݙے تے جرم کوئی نہیں۔ تو اگر تساں اتھوں گوشت چا کے حرام دا تے کتے کوں کھویسو تاں ہی تساں مجرم ہو۔ چوہا مار کے ٻلی کوں کھواوݨا جائز نہیں۔ ٻلی کوں تساں رکھو، چوہے آپ مارے پئی، ایندے چ حرج کوئی نہیں۔ کیونکہ ٹھیک ہے، خدا انہاں کوں حرام ضرور بݨایا ہے، لیکن اے حکم خدا نہیں ݙتا تو جیکوں میں حرام بݨایا، تساں حرام ہی کوں کھویندے رہ ونڄو۔ اے اللہ نہیں گنجائش رکھی کہ جیڑھی چیز کوں میں حرام سمجھے، تساں حرام کھویندے رہو۔ جیویں تساں شرک کرݨ والے دے ہتھ دی ذبیحہ خود نہیں وے کھا سڳدے، وے کھوا سڳدے، کتے کوں کھواوݨ دی گنجائش کوئی نہیں ݙے۔ لوک ہوندن نا گھن کے تے کتے کوں سٹیندے، نہ، کتے کوں نہ گھت۔ کیوں؟ کتا خود حرام کھاوے تاں مجرم نئیں توں، توں حرام گھن آ کے کتے کوں کھویسیں تاں اے جرم ہے، گناہ ہے۔ اللہ اے اجازت نہیں ݙتی۔ ٹھیک ہے، کتے کوں خدا حرام بݨایا ہے، لیکن اوندا اے مطلب نہیں جو توں آپ حرام کوں کھوا۔ نہ، جیویں آپ حرام نہیں کھا سڳدا، ایویں حرام کوں حرام وی نہیں کھوا سڳدا۔ اس ڳالھوں ݙو رحمتاں ہن تیرے کولوں، قرآن آلی وی رحمت ہے، محمد جوان آلی وی رحمت ہے۔ اگر قرآن تے وی عمل کریسیں، محمد رسول اللہ دی سنت تے وی عمل کریسیں، ضرور رنگیج ویسیں، کݙے اجڑسیں نہیں۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ تے 2 منٹ ٻہسو۔ ہݨ چاچا ربانی صاحب نعت پڑھسی۔ اے او ساتھی ہے جیڑھا علامہ صاحب رحمت اللہ علیہ دے کٹھے چلدا ہا، 12 مہینے گݙی چلائی رکھی ہس۔ تے انشاءاللہ تہاکوں نعت ہی سݨیسی تے تساں ہی ذرا جیباں کوں ہلاوݨا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ رحمت دا مینہ برسا مولا، رحمت دا مینہ برسا مولا، میݙی سکی کھیتی ہری کر ݙے۔ ول سک ڳئی آس امید والی، تے رحمت برسا کے تری کر ݙے۔ میں مجرم ہاں جنہاں غلطیاں دا، مینوں یار دا امتی سمجھ کے بری کر ݙے۔ سݨ عرض خدایا ربانی دی، میݙی کھوٹی قسمت کھری کر ݙے۔ لکھاں کروڑاں شاہ ویکھے، پر میرے مدنی جئے آبرو کتھے۔ گفتگو والے لکھاں ہوون، پر میرے نبی جئی گفتگو کتھے۔ لوک عطر پھلیل ہزاراں لاون، نبی جئی خوشبو کتھے۔ ربانی لکھاں زمیناں تے سیر کیتے، دیس محمد جئی جو کتھے۔ سمجھ آندی پئی ہے؟ آخری ٹائم مرکزی اشاعت دا، ویسی جنت نان سٹاپ اے۔ جے اساݙے کٹھے آوݨا ہے، پہلے حق دی کر سیاپ اے۔ او کہیں ہور جماعت تے بھلے نہیں، کہیں ہور جماعت تے بھلے نہیں، ذلیل تھیسیں توں آپ اے۔ ربانی جݙاں دنیا توں ٹر ویسوں، ونڄ جنت تے تھیسی ملاپ اے۔ ذبیحے دی حرام لوکو، قبول نہیں پلیت دا کلام لوکو۔ ذبیحہ مشرک دی حرام لوکو، قبول نہیں پلیت دا کلام لوکو۔ ذبیحہ مشرک دی حرام لوکو، قبول نہیں پلیت دا کلام لوکو۔ اے مشرک غلیظ ہے سچ بندیا، او مشرک غلیظ ہے سچ بندیا، غلیظ دی ماری کولوں بچ بندیا۔ او غلیظ دی ماری کولوں بچ بندیا۔ قرآن پڑھ ازکیٰ طعام لوکو، قبول نہیں پلیت دا کلام لوکو۔ ذبیحہ مشرک دی حرام لوکو، قبول نہیں پلیت دا کلام عوام لوکو۔ او حابطت آیا ہے حکم رب دا، کٹھی مشرک دی کھا کے نہیں ایمان لبھدا۔ او کٹھی مشرک دی کھا کے نہیں ایمان لبھدا، حکم تہانوں بھل ڳیا اسلام لوکو، قبول نہیں پلیت دا کلام لوکو۔ نہیں پلیت دا کلام لوکو۔ او قربانی وچ جے مشرک حصہ دار اے، او قربانی وچ مشرک جے حصہ دار اے، قربانی سب توحیدیاں دی بیکار اے۔ او قربانی سب توحیدیاں دی بیکار اے۔ قربانی دا کر بھائی انتظام لوکو، نہیں پلیت دا کلام لوکو، او قبول نہیں پلیت دا کلام لوکو۔ او ݙس ڳیا مسئلہ خان رحمت اللہ، کھاندا ہے ذبیحہ جیڑھا لعنت اللہ۔ او کھاندا ہے ذبیحہ جیڑھا لعنت اللہ۔ اے سݨیا ہے مسئلہ عوام لوکو، قبول نہیں پلیت دا کلام لوکو۔ قبول نہیں پلیت دا کلام لوکو۔ ذبیحہ مشرک دی حرام، نہیں پلیت دا کلام لوکو۔ ربانی پلیتاں تاں پلیت کھاوݨا۔ او ربانی پلیتاں تاں پلیت کھاوݨا ہے، سݨاؤ آیاتاں انہاں کوئی راوݨا ہے۔ او سݨاؤ آیاتاں انہاں کوئی راوݨا ہے۔ مشرک تے کرنا نہیں سلام لوکو، قبول نہیں پلیت دا کلام لوکو۔ او قبول نہیں پلیت دا کلام لوکو۔ ذبیحہ مشرک دی حرام لوکو، قبول نہیں پلیت دا کلام لوکو۔ الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، لله رب العالمين. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد، وبارك وسلم وصل كذلك جميع الصحابة من المهاجرين والأنصار. الله، الله، اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات. اللهم أيد الإسلام والمسلمين بالسلطان العادل. اللهم أيد الإسلام والمسلمين بالسلطان العادل. اللهم انصر الإسلام والمسلمين في ساری دنیا۔ اللهم اليهود والهنود، اللهم أهلك النصارى والمشركين والمرتدين والمبتدعين والزنديقين۔ اللهم أهلك الكفرة الفجرة۔ آمين يا رب العالمين۔ اذكروا الله يذكركم ولذكر الله تعالى أعلى وأولى وأكبر۔ الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. الله أكبر. سمع اللہ لمن حمدہ۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.